سلام أولئك معن فيديونا أب سنة تمسريتنا هنا نسامع له نسامع لنا كيد مسألة خالي خوني يهلم لازم حزوز كم زلونا ول مردع كمون أنت إزبهن زلو جنرال تادس ورده أب منتاي كونتات كم زركب نفلم أوان كاب مقرباتو تبوت حبريتا رهبنا لنا يومن كم جون ساسولو فيديوهات لو حدش بيتسن تاريخ من القناة كلهم سبسكرايب نقار أترسلوا كرة عزوتي اسكان خد نفتم فيديوهات لو خسركم اسكي كرة عزوتي كم مجمري فيديونا كون بزلزل فيديو اسكن جمبر أنا تمويل ما يبغون حازو لي تاني حول كالي حساب اللي حازو لي جن ترى ያለው ነገር በጣም ያሳዝናል። ሰላም አዶና ይባላለሁ። የ26 ዓመት ወጣት ነኝ። የተወለድኩት መቀሌ። ትግርኛ በደንብ ጥርት አድርጌ ማውራት እችላለሁ። ከትግራይ ጋር ለየት ያለ ግንኙነት አለኝ። የመጣሁበት የሚያኮራኝ ወጣት ነኝ። የመጣሁበት የማድረሳ ወጣት ነኝ። ባይገርማችሁ ይህ ዓመት እየጠበቅኩት የነበረው አንድ ትልቅ ነገር አለ። አሸንዳ ማለት ከበዓል በላይ ነው። አሸንዳ ማለት ብዙ የትግራይ ተወላጆች አብረው ሴሌብሬት የሚያደርጉት ትልቅ የህፃንነት ትውስታችን ነው። አሸንዳ በጣም እየጠበቅኩት ነበር። እስካሁንም ነገሮች ሰላም ይሆናሉ ብዬ ጠብቄም ነበር። የትግራይ ወጣቶች በጣም ያሳዝኑኛል። ምክንያቱም ከማንም ፍጡር በላይ ተስፋ ያላቸው ወጣቶች ናቸው። ልክ እንደኔ ያለፈው ዓመት አሸንዳ ስመለስ ወደ መቀሌ የተሰማኝ ስሜት ምን እንደሆነ ልንገራችሁ። አብዛኛው ወጣት ምን ያህል እየሞከረ እንዳለ፣ ምን ያህል በእግዚአብሔር እየተማመነ እንዳለ ነው ያስተዋልኩት። ምን ያህል ተስፋ እንዳለው። የእነዚህ ወጣቶች ተስፋ ግን ባጭሩ እየተቋጨ ይገኛል። ብዙዎቻችሁ ሰምታችሁ ይሆናል አሁን እየተፈጠረ ያለው ነገር ትግራይ ውስጥ። በጣም አዝኛለሁ። አሸንዳ አንድ ወር ቀርቶት እኔ የጠበቅኩት ትግራይን ከፍ ማድረግ አለብኝ፣ ወጣቱን ማነቃቃት አለብኝ ነበር። ግን በዚህ ሰዓት እንደዚህ አይነት ነገር ያጋጥመኛል ብዬ አላሰብኩኝም። ከብዶኛል ለራሴ። እነዚህ ወጣቶች ያለቻቸው ጥቂት ተስፋ ይዘው ለመጓዝ እየሞከሩ እያለ አሁን እየተፈጠረ ያለው ነገር ግን ተስፋቸውን በአጠቃላይ የሚቋጭ ነው። ውጊያ መለስ ዜናዊ ማለት ኣብ ትግራይ እቲ ዝሓመቐ እቲ ኸዳዕ እቲ ፀረ ህዝቢ ትግራይ ዝኾነ መራሒ ምስ ኩሎም ህዝብታት ዘባእሰና ተጋሩ ኣብ መላእ ኢትዮጵያ ክንፅላእ ዝገበረ ምእንተ ስልጣኑ ክብል ኣብ ኢትዮጵያ ብዙሕ ነገራት ለውጢ ከምፅእ እንዳኸኣለ ኮነ ኢሉ እሞ ከም ዝመውት እንዳፈለጠ ውጪስ ሕጂ ክንሰምዖ ከለና ኣብ ማውቱ እውን ብዙሕ ታሪክ እዩ ዘለዎ። ኣይደኖ እዚ ሚስጥር እዚ መዓስ ከም ዝወፅእ ኣይንፈልጥ ኢና። ግን ፈተኹም ፀላኹም ኣብ ታሪክ ትግራይ ትደወረስ ሊደር ኣብ ናይ ትግራይ ታሪክ መለስ ዜናዊ ሶ ሓደ ምስ ኤርትራውያን ካብቲ ዘባእሰና ነገር እዚ እዚ ሕጂ ኣብ ትግራይ ተገበረ ኩናት ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ዝኣትወሉ እቲ ዋና ምክንያት ናይ በዓል መለስ ዜናዊ ሓጢኣት እዩ። ነዚ ትግራዋይ ዋጋ ከፊሉ ኣብ ኢትዮጵያ ደሰይም መለስ ዜናዊ ነቶም መቃልስቱ ዝነበሩ በዓል ገብሩ ኣስራት በዓል ስየ ብርሃ ጥራሕ ኣይኮነን ጠሊሙ ንመራሕቲ ሻዕብያ ከይተረፈ ይጠሊሙ። ድሕሪ እቲ ኩናት ውዕል ኣልጀርስ ተፈራሪሙ ኣብ ኣልጀርስ ከይዱ ባድመ ናይ ኤርትራ ተባሂሉ 25 ዓመት ሙሉእ ባድመ ኣብዘይ መሬቱ ሓኒቕዋ ኮፍ ኢሉ መለስ ዜናዊ ኣብ ባድመ እንታይ ሰሪሕካ እንተይልካዮ ወላ ሓንቲ ነገር የለን። 25 ዓመት ሙሉእ ግን ዓዲ ኣምሓራ፣ ዓዲ ኦሮሞ፣ ዓዲ ጉራጌ፣ ደቡብ ህዝቦች ወላ ሓንቲ ዘይፈልጡ ዝነበሩ ዓፋር ወላ ሓንቲ ዘይነበሮም ዘላናት ዝነበሩ በረኻ ኮሎል ዝብሉ ዝነበሩ ሰማራ ትበሃል ከመይ ዝበለት ከተማ ፈጢሩሉ። መለስ ዜናዊ ኣብ ባድመ ፋብሪካ ሰሪሕ ሓዶ ተይልካዮ ሃይስኩል ሆስፒታል ሰሪሕ ሓዶ ተይልካዮ ወላ ሓንቲ ነገር የለን።
ملس زيناوي أكونن أبادمن أفتا توليدو زعابيلا عدوى تبهال كتما هوسبيتال تبهال يسرح هوسبيتال ناي عدوى أب جزي هاي لسلاسي including أب جزي ناي درجي اتدبيس هوسبيتال أب تجراي زنبري كاب إيرترا خي ترافت ثم أبدوب زنبرو إيرتراوين ناب عدوى هوسبيتال ناموز يمزحكم نيرو أب عدوى هوسبيتال ألو استوهالو دوكواتر أب إيرترا زنبرو ألو حجي مع الدكتور فقابو قال زبهالو أب هوسبيتال عدوى يمسور نيرو دبيس هوسبيتال عدوى هوسبيتال نيرو ملس زيناوي كموت كله زحكم الله هوسبيتال أب عدو أفتا توليدو زعابيلا هوسبيتال كمان يسرح سوزي ملس زيناوي مالت حميمو زحكم الله هوسبيتال أو عدوى يسرح غرفو مو أو عدوى أب ديسابا أفتاونا ختمانا إثيوبيا تبهال 20 قلن عامت مولو أراتيتو خف زبلا ختما أو كمان يسرح نسوزي جنرال تادس ورده أب منتاي كونتات كم زركب نفلما أوان كاب مقرباتو تشبوت حبريتا رهبنا لنا أمباسادر أمريكا إيرفين ماسينغا مس جنرال تادس نمرخب قوصورو بمحز بربع شمونت حملة كلتشحن 10 شمونت عامة مرات إثيوبيا كاب أديس سابا ناب مقالة قعيزوم ندحنتهم شمام زين قلت مقرباتو أمباسادر ماسينغا قدم حزون نجنرال تادس كرخبو فتينو كم زي سمر اللي اتناي ربع كالاي قوصور ينيرو بكبابياوي اقوصاصرا رفاد ساعات 5 كرخبو تقاصيروم كباب ساعات 4 رفاد غنا ناب وانا حلوا جنرال تادسه سلك تدويلو حدا قطين تئزاز تمحلاليفو اتي كاب حلافي VIP حلوا بيرو سلامن صطان استدوله سلكي نت كونتات قيرو منم عينت عجبا كيتهبو منقسقاسات كيتغبرو ماكيناتات كينقسقاسا ازون نجنرال تادس افلط وزبل تئزاز نيرو نتي تئزاز تحيسوم زخونه منقسقاسن تغيروم دما خالق خغت زخل حيل كمزلو حوسي مطنققتا ممرحت واهبوم از ممرح دما نبعلو نجنرال تادس كمون نخلوم شفراتن حجزتون كنغروم تحبيروم شعو اتحلف حلواز توهابو تئزاز نجنرال تادس فليطوم ات جنرال نزي تقبلون بعلي مكينا نازوركو خيد يلو تبغيسو كم زنبرون BBC زرخبو حبريتاي ملكت اتكونتات ابلع الحلو تخونه ابالات صدرو ازيو زچن كم زنبره اتوم منچتات BBC تزاريبوم بفلاي ابالات صدرو يترفخا مستزلو خونتات انتاي كم زفطر ايفلط انيلوم كم زلمنون كيوص كم استمحصنون نمفلاط تخايلو أب موداتها جنرال تادسة بمعدا بيت سب تمليسو نتا أمباسادر دويلو نتكونتها تاردئوهم حدا مقرب زاقات أمي حدا عدي مرح زنبرة جنرال ناي مزراب سبات ناي مركب ناي منكسقاس مسلو بوقع تعاقيتو خمزلو زملكتيو وتيو نيرون تزخون انتاي كقات نيرو خبل بحتو شعولو تتزاريبو ممرحة حيسوم بينخ عين سدكان مساخاخن كيدينا زبلو أوالات حلوة كم زنبريوم من تاتنا قليص أملنا أمباسادر ماسينغا مس مختل أبون برهوحات أيتاماني إلى سفا زركبوم سب السلطان بزعبا وعل بريتوريان كونتات تمزابلتن تزراريبو كم استملسة سبصابات يحبروم من جتاتنا ات بريزيدنت بفلاي كابت معلت جميرو ابك ايدو عيلو كمزلو يسمعنا يبلوم ابز غداي كاب بيرو سلامن صطتان تግራይ مبرهن مركاب زغبرنا يفتنا ايسمرن جنرال تادسه 30 ميازيا كاب سلطانو كاب زعلون نزه ناب بيت صحفت بريزيدنت كيدو ايفلطن سلطان كم زحازه مس زغلصو مراحته وحاتون زخونه ركب ايغبرن انتخونه اب طقا غزو ناب زركب ناي ولقو بيت صحفت كم زخيدن زبزح غزيو اب غزو مصحفت بمنباب كم زحلفونيوم اتوم منጭታት نبيبيسي አረዲኦም እቲ ኣብ ትግራይ ዘሎ ወጣር ኩነታት ይምልከተና እዩ ዝብሉ ንጀነራል ታደሰ ዝረኸብዎ አካላት ከም ዝነበሩ አረጋጊጾምና ካብ ሕብረት አውሮፓ ዝተላኣኸ ከም ዝኾነ ዝእመን ነባር ኖርዌጃዊ አምባሳደር ቅድመ ሓደ ሰሙን አዛሪብዎ ከም ዝኸደ ኣብ ሰነድ ተመስሪትና ኢና ንሳምዓሎ ይሳምዓና كيد مسألة خالي خونه يهلم فلازم حزوز كم زلونا ول مردا حبيرهم زك ألفو أدلوي خونه تغير يجزي أبزقن جلس خون زلو حز حالف فلالاي أدلوي فلالاي أدلوي زحالف فلالاي ولا بدلا تهالف حز كنود أين غلب كنود نحوينا مالي نتانا حزي لأخ بالسجنا
نموجر حبيبنا نسرح قلت يا مالك قال يا ابن أنا وزحتنا له إحنا ونحطهم له بديلكم نقول لهم له بديلكم نزلنا له وموزد إحنا رأيه ما لنا إحنا ون تبدلنا له قلت يا الله ناي حدا قلت سلسلة زبال نحزوز حزقنا حوار صلاة له نقول لنا مالك أنا إلهم يكون نعلم له زنا حوار صلاة قل حبيبنا نسرح تاساورا أبتقرأ يطرح كلنا ناي كلنا بدم بتتنكي أسر الحمد لله كنفلت أمالتي متى ما نكن حزونا بعلاي أو هو دبور ذكرنا 4 واحد من واحد بيننا نسأل شو واحد بين طريق دخول عامد مسينا كم طلبنا رينا حزب طلبنا يعني نزل يكون كذا العلو زبنا كل شعب على خط أمن لك برحزي أفتمر أزغرنا له حبرنا نسرحين حبرنا نفرول لنا سو بدن بتتردانا يوم حتى تكون سلسلة العلم لدي كم يجيكم بس قالت راهو كم يجيكم سير راهم تدخلوا قال كم يجيكم تخبان عصوان حدا مفتاح أول محزنتين ثالث تميز السان ديجرين يا متولط على تخيبان يا رب حلفن حزخ ما يكون نتن بمتاي مكنيات بمحزنات محزنات مفتحي يوال بتخبان عصوان نقوليو ناي كبان عصوان سجل مفتحي جمير نير مالنا ይሄ ልክስክስ ሁላ 60 ኩንታል ወርቅ የትግራይ ወርቅ በከሽረ እንዳስላሴ በልዩ ሁኔታ ተጭኖ ሲሄድ በወታደር ሸኝቶ የላከ ሰው ነው 60 ኩንታል ወርቅ ማለት ምን ማለት እስቲ አባዙት በወቅቱ ገበያ አባዙት እስቲ የ80 ዓመት አዛውንት መክረው አልመከርከው የ80 ዓመት አዛውንት በሌላ 80 ዓመት ሌላ ቦታ ላይ ወጣት ነው እኛም ማናደርገው ነው የሚያደርገው እኛ ማናደርገው እኛ አክት ያደረገ ነው የሚኖረው በ70 ዓመቱ ክሪቲካል በሆነና የፋዘር ሁድና የአንድ ሊደርሺፕ የሚሰማው ሰው ሮል መጫወት ባለበት ሰዓት ደግሞ መጫወት አይፈልግም የአንድ ቲኔጀር መጫወት የሚፈልገው ደግሞ ሄዶ ወርዶች ሲጫወት አይውታላችሁ ህዝብ ኤርትራሳችሁ ነው ወይ ተሞክሩ መንፈስ ተሳዒሩ ጥራዩ ስዕረት እንበር ቦታ ምግዳፍ ወይ ምድፋሲ ከም ስዕረት ገሩ አይወሰኒ من تايم موداتا منفس سعير تراحي وهات سعر نبر بوتا سلازة قدف كاس سعر كمالت ملكت ناي سعرتها وكذا بزح جيزيس أبدو 3-4 عامات قادم منا صقامات بزحيو أبقزي حيرس لاسة قادم منا أبقزي خينات حاد حدا قادم منا زحريو أمتو تتاونا عور السوفيت وقيح وتاتها دارقا إيرترامون وقد يفلاتها بدون مزينة كدنا زبير تراقل منفوسو سلازة تسعري التفق نبرت تأفيقو تجد في ختمة تجديفو زلادة عدتها تنجدو مفصوص الذي تسعر لنا موداتها نغيم يتجسسو سعيرو أبزم الحلف مدرخاتون مفصوم تسعرو صلوا زخدوا أي نور مالتكوا يكونن أقوله يقدم